السلام عليكم ورحمة الله وبركاته يا رجال، كيف انتم؟ كيف الحال؟ من اليوم عم نمزح في اليوتيوب، نقول هذا الشهر لأن الفيسبوك كان علينا أجر ونقلنا. قبل مشاهدة الفيديو صلوا على رسول الله وفعلوا لايك وتعليق وفوق راسي، وربي ان انتم رجال. شاهدوا هذا البنت السعودية كم بتستلم من الشهرة حقها وكم قد اخذت ارباح، شاهدوها وانا ارجع لكم كم بيستلم. اي شيء. كم إيه؟ تقريبا؟ ما اقدر احدد وما اعرف الصراحه، ما حسبتها. مليون، مليونين، ما ثلاثة؟ حسبتها، اطلع فوق. ايوه، فوق كم؟ لا، اكثر اكيد، 4 سنوات، انت تتكلم عن 4 سنوات. يعني 20 مليون؟ يعني انت دائما هذا اسلوبك، والله اعرف. لا، دقيقة دقيقة، كم يعني تقريبا؟ اقل ولا اكثر بس؟ اكثر. شفتم حق هالفيديو؟ وبيسألها المذيع، ما رضت تتحاكي. هذا ايش تصدم الشعب اليمني وتصدم المشاهد المتابعين. قالت قد استلمت اكثر من 3 مليون سعودي، اعلانات والمشاهير حقت ولا الثانية، الناس يهتموا بهم، وعندنا تشتي تشتهر تتي من البيت، يوم تبيع دباغات في نت، ويوم عصارة، ويوم مشاهير. هذا الايام حقوا اليمن بيوتهم فاضية، قد باعوا كل حاجة في نت، والذي مع السيارة يبيعها ويشتري له مودم، ولا قال لك مشاهير. مشهور برقد بقرعة، ما هو من مشهور هذا. واحنا المشاهير حقوتنا لقد معاهم شوية متابعين يدلهف لك خلق الله ويرتاح هذا، واعرف قنوات فضائية تمثل معاها، تمثل وتولى كندا وزيت وفاصوليا من حق المنظمة نهاية المسلسل و10,000 يزوح حالك، تقول له جاي تعود اي عندهم. والمشاهير حقوت السعودية معاهم من 100,000 متابع، معاهم من 100,000، ويصرف على اعلانات ويفسحوا الطريق يخطأ. فرق بين مشاهير اليمن ومشاهير السعودية ومشاهير مصر، مشهورين في الوطن العربي، واحنا يشتهروا لك في عدن وإب وتعز ويسمي نفسه مشهور ويتكبر فوق خلق الله ويرتاح هذا ويشعقل هذا. صلى الله على رسول الله، انت ادمي شخص، انت واحد من عادك يمني، لا يصير حسك بعيد. والذي بيصيرني مصري هذا المانع وجيهان العزوة، وانا ارجع لهم عاد من هذا الاسبوع حلقات لا راس سنه، تابعونا وبس وعرفوا هذا المانع، جيهان العزوة، الرديني، البقر، كلهم بيشروا مصر، يغيروا المكاين ويركبوا لهم الاسبيت وحق السيارات وحق الوايتات. هذا ما اشتي اقول لكم، هذا الفيديو الذي حبيت اوصل لكم يا عشرين، و I love you من اعماق القلب وصغادي، I love you. لا تنسى الاشتراك في القناة يا سيد الناس، ولم تفعل فاعلم ان الشيطان اتعنقل فوقك.